هر زاد اوخوماق دئییل، هر زاد بیلمک دئییل، هر زاد مجلسی دولاندیرماق دئییل. چوخ او یئر بیلمک، او ایشلر اؤزو بیر دنه بیر نوخانلیقجان تجربه ایسته‌ییر و زحمت آپارار. بونلارین محبتلری، آغالیقلاری، تشویقلری، هم، بلی، حاجی آقای واصلی، هم حاجی احمد آقا، هم حاجی امیر آقا، حاجی آقای موحدی، ان‌شاءالله بونلارین تشویقلریندن سوءاستفاده ائله‌مه‌رم. اونا گؤره اؤز چارچوبومدا جسارت ائله‌مه‌دیم کی، آیری جور مقدمه باشلایام و بی‌ادب اولام. ائله تحفه صورتینده کی، بونلار بیزه اؤیره‌دیبلر بو نوحه‌لری، بو نوحه‌لرین دادین بونلار بولوندوروبلر بیزه. یوخ، بونلارین تایی یازیلماز. بونلار دوغرودان دوغروسو ظاهراً اؤزلری قلم آلیبلار، معنادا روح‌القدس یاپیشیب بونلارین قلمیندن یازیبدیر.